سلام سلام فتواتن كبرانن أنا العالم تركو نيشانا لي بيتسال كمي تخوانو كل سلام مكزابيري مسكن بوغني سلامي نسخاتكم ون ببزالهم هو سلامكم بزح تعرف كلالي بعلتم ولا تسفعية انكو عدوما نوشانا لي بسلام مزاقم نيلو معنتي فيديو نازخوين كعا كم تلمد واقع ورقي كنديني هو نزول كعا 14 كارات جميرنا اسكاب عيسى 4 كارات زلو حبيرنا كرئينا اسكاب فيديو فسامة نختكتاتلو بآخرة عدم نشانا لي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شر ناقوركم نختبرتها تعني بتحتنا يلاو لايك شر نتقور لي كابل بينا مسكن كويه لو معنتي قنبت شومنتا ويكعا سنة حدا على تسوني يا حدش ورحي واقع ورقي بخامي وز انه نزل كنكركم يا سنة يتعنحي سنة يمتتال أنا والحيلو تقنجنا يكبس حنينو أنا والحيلو تقنجنا يكبس حنينو ليلالو حنينو ليلالو حنينو لالالو حنينو ليلالو حنينو لالالو እንግዲህ ክብራት ሕዋቲ ተመሊስና ተራኺብና ኒና በመጀመሪያ ንሪኦ በዓል 14 ካራቲ ክኸውን ሰነ ሓደ ማለት እዩ ማዓንቲ ዕለተ ሶኒ ወይ ከዓ ጁን 8 በዓል 14 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ب84.15 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ب13335 ቅርሽን ክሽየጥ ውዒል ኣሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 15 ካራት ክኸውን በዓል 15 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ب9.28 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ب14380 እዩ ክሽየጥ ውዒል ዘሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 16 ካራት በዓል 16 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ96.25 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ15235 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒል ዘሎ። ቀፂልና ንሪኦ በዓል 17 ካራት ክኸውን በዓል 17 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ102.26 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ16188 ቅርሽን ይመፀሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 18 ካራት ክኸውን 18 ካራት ብጣዕሚ ተፈላጥነት በአውሮፓ ሃገራት ይኹን በኢትዮጵያ ኢሉውን በአፍሪካ ደረጃ ብጣዕሚ ተፈላጥነት ዘለዎ ዓይነት ወርቂ በዓል 18 ካራት ናይዚ ዋጋ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ108.26 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ17139 እዩ ክሸጦ ውዒል ዘሎ ብሔራዊ ባንኪ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 19 ካራት ክኸውን በዓል 19 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ114.35 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18096 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒል ዘሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 20 ካራት ክኸውን በዓል 20 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ121.35 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19044 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒል ዘሎ። እዚ ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ እዩ ማለት እዩ።
قتيلنا نريو بعال 21 كارات يكون 21 كارات كعسر شومان تكارات قتيلو بتعم تفلات إنه زلوا عينة ورقي بفلاي دما بأوروبا هاجرات بعرب هاجرات بتعم يتفلات إنه زلوا مكنياتهم بتعم تنكران لسلاسان بتعم تنصبر عينة ورقي سلازخانة مالتيو نيزي دما بناي إثيوبيا بهيراو بانكي زوج أواقع نحن تجران ورقي بناي أمريكا دولار ب126 نتبي 35 سنتيم دولار بشيء كله بناي إثيوبيا جنزة كعا بعسرت تشعات شحن تشعات 296 قرشنيو كشيء وعيل زلوا زورق زي نايزا ورق ترى جنزة بتشايا مالتيو قتيلنا نريو بعال 20 كلتن كارات يكون اسكا 20 حدن كارات زلو ندرسكم عينت مغايصي زخونيو كاب 23 كارات قتيل زلكن ያው ከም ትልምድ ከም ትخلو ግዜ ዘለኩም ንኢንቨስትመንት ዝጠቅም እዩ ማለት እዩ 22 ካራት እውን ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ132.35 ሳንቲም ዶላር كشيء كله بناي إثيوبيا جنزة كعا ب20 940 شومان تنقرشنيو كشيء وعيل زلو مالتيو أتيلها نريو 23 كارات يكون 23 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوج أواقع نحن تجران ورقي بناي أمريكا دولار ب238.35 سنتيم دولار كشيء كله بناي إثيوبيا جنزة كعا ب20 حرين شحن 399 قرشنيو كشات أو وعيل زلو بهيراو بانكي مالتيو أموداتا نريو بعال حدا وقعيت ويكعا بعال 24 كارات نوليو 24 كارات حزي 99.9 درجة 100% بلوه من معينة كي تحوسه بورق بتشا زي سراح عينة كاراتيو مالتيو نايزي واقع دوما بناي إثيوبيا بهيراو بانكي زوز واقع ناي حنت جران ورقي بناي أمريكا دولار ب244.35 سنتيم دولار كشيء كله بناي إثيوبيا جنزكعة ب20 كلتن شحن شومان تميتن 20 يكرتا ب20 كلتن شحن شومان تميتن 50 كلتن قرشنيو كشات أو وعيل زلو كاب 14 كارات زلو كله زنقلكم واقع نايت ورق ترى جنزة بتشايو نامن معينة زي تغير الديزاين نامن معينة زي تغير مالت كان تريقوا لهم معينة ديزاين غيركم كي تسرحه نايت ورق بطريقه مالتيو كم زي ما يمثل نيرو بناي بهيراو بانكي مالتيو نسخاتكم كا زجزاءكم تليهم كندي جزيكم نزل أكومنت تصحفوا ليكم اسكع فيديو تتأمن استخداماتكم ني كابل بينا مسكنكم يا لايك شير سبسكرايب مقارجما أي ترسعوا حساب رأيتهم ون أكومنت تصحفوا لي مالتيو أنا بتعميز فتوكم زخركم سسنايو باي باي أنا والهيلو